علاقے توکا اشکر تک ملاوت۔ ما گوشاں مارا چگردے بدے گزے دیاں۔ ای وڑی ناجائز۔ ابا لوگا باز مرچی مہمان اتکا۔ اڑے علی۔ جی۔ تو گوشے چک منا ہست، منی چکا بچار۔ پہ ما چونی وشی شیرکنی حالی آرتگی، شکر چو شیرکن نبی۔ ای وڑی چک، ای وڑی حالے آرگ۔ علی، دل مرچی منی گوشی پادا ژاند بد ناچ کن۔ فقیر استری والے لوگ کے مہمان اتکا۔ ای، ابا کئی زیاتا؟ مہمان کئی زیاتا؟ ابا کئی زیاتا؟ ابا بلوی زیاں۔ چے میں بلو؟ او۔ ما کو کو چکاں گونے گونو؟ او۔ ما گلین۔ او۔ اے درس گونا گو؟ او۔ ان ماتا چی چی کلا کو پتا گو چی چی پہ ابا؟ ابا شی 3 سیر ٹماٹر۔ تئی ما تو سکی امکی۔ چوشی کاندانی مردم لوگا کا فقیر استری والا 3 سیر بسی ماتا کو 4 سیر کدو۔ ابا ماتا چی کو گوشت پہ تئی گو بیو؟ او۔ دان۔ او۔ پیپسی۔ او۔ پروٹو کو پروٹو۔ او۔ درسی تر گوشت۔ او۔ ابا تو شما تی جا۔ تئی چون کشگ روائیں، بلے ما بہیائیں پتی۔ ما ادا گرمے سر استری دیگا۔ منی شلوار پادگا ہمیچو ای دراگا پر شیرا افتاری تچگائیں۔ ما ترا رودیتا لائق کتا، ما ترا چی گوشتا کہ لوگا مہمان بل؟ برو لوگا، پہ شرافت۔ سراپ سراپ برو تی ماتا بگو مہمانا گلے نہ۔ کدے ما اتکو لوگا، کدے مہمان لوگا نشتگاں۔ پسیر سرا ملے کپی بلو گردن سرا دور کی زنوکی کو آروکا دتانا دروکا، ہاں۔ مرچو وادی وت ای گپا نہ پکیر لوگا مہمانی مکائیں۔ برو لوگا۔ کشو ترا۔ اے پورا ما مسکتا ہوں۔ استرا پری بغل، پرا بغل منو کتا۔ لوگا 15 مہمان نہ دیتا، پورا ما مسکتا ہوں۔ چون گو چکیا۔ شومیں پکی، تو بنگی گوں قطار دکان دی پیداکیں۔ چے؟ اے چون تو بنگی منی دکان ءَ پیداکیں؟ اے گلو؟ چے؟ اے چو بی یکے منی پشتا دروگ بستا، اے منی کشگا پیداکیں تو؟ اے وڑیں مردم منی دکان ءَ زندگی بر نیتکا۔ اللہ برام تک چونی مردم بی۔ اے منی آروس ءِ پچاں، ما اینگو جالاد ءِ سیڑا اتکگاں، بلے منی پچاں ساپ ساپ استری کن۔ تو بس ہمے منا بگوش، تو جوڑی چینچو گرے؟ واجہ منی ریٹ یک پنجہی۔ ما ترا 100 روپیہ دیاں، بلے منی آروس ءِ پچاں شہر ءِ سرا استری کن۔ گندے شہر ءِ سرا تو استری نہ کتاں، ماڑے مرد شہریں مردے نیاں۔ انو منی گاڑی اودا ما سروس ءَ داتا، پدا ما واتر باں واپس کاں وتی پوچانی رندا۔ اے حالا ترا ما دیگاں اڑے مرد۔ واجہ مگسکی گوئی پری بو، اچ تیری کہ تی پلواں درتکا، پکیری سرا کرچی کن۔ ما بالکل کرچی کناں تی سرا۔ ما وا انو روگاں۔ 20 منٹ ءَ بعد ما پدا ادا واتر باں۔ گاڑی منی سروس ءَ داتا۔ پکیر، اے مرد شریں مردے نیا۔ ایشی ءِ گداں ساپ استری کن۔ اگاں نہ تو مرگ ءَ دیر نہ کن ئے۔ پکیر، اے وڑیں بڑکی روچی ہزار وا۔ ایشی ءِ تپنگ ءِ دیما من ترسی؟ پکیر چوشیں ترسوکی نئی۔ کتار تو نئی۔ پورے تشتری پوستی لانکا بستگی، ایشی ءَ دیما پکیر ترسی۔ بے مرچی پکیر ءَ ستائینن نے۔ بامبو دے۔ اے تو شومنگ شومیں کاراں۔ اڑے رزو، منی دکان دپ ءَ تپنگ کے جا؟ پکیر، اے تپنگے نیا، اے بمبوکی ءَ پنڈوک چکا جات۔ ہندوکی چکا بگو، اے بمبکا برو وتی پتے دپے توکا تراکین۔ کہ 5 سیر چلی مبلی کریتی صافی کن۔ پکیری دکانے دپا چیا تراکینے، بزگیں پکیرا دل تکو اٹے کنے۔ مات و پت گلا کہ ما چک پیدا کتا۔ لتے شادو چک پیدا کتا۔ شوما گو چکی گریا۔ چشیں شومیں گونڈو ما دنیا نیتا۔ چے؟ تو نشتگے یار، ما بیالو استری سرائی کتا یہ گودانی یار۔ تو کم تو چست کتی نہ گو۔ فقیر تو منا وال نہ تا، ما صحیح نہ ہوں۔ بڑے یہ مردا چی گو؟ ما کس کی گوئی برچی ما ترا کشی تو نظر مارا پوشاری نہ، تو کم تو چست کتی نہ یار۔ فقیر وترا نو کش، اے مرد بے ترا کشی۔ نو مردا چون دی یار؟ کشگا منا بھی گوازی دو بار تو ہاو۔ نہ کشی گو بلے۔ منی پوچ تیار اَنت؟ واجہ، شومیں پکیر ءَ تئی گد سوتکگاں۔ کجا شو؟ منی آروس ءِ پوچے سوتکگاں، مرگے اتکا۔ واللہ کہ کشانے۔ واللہ کہ مرچی کشانے ما۔ ہاں، اے فقیر پیداکے شوم۔ کر کپتگ دیوئی پتر۔ دیوئی پتر۔ کجا شتے؟ مرچی ترا بچگ نیست، واللہ کہ ترا مرچی ما کشاں۔ فقیر، مرچی ترا بچگ ءِ ہچ وڑ نی۔ دیوئی ءَ درا دگہ نیمگے برشو۔ اچھا، دگہ نیمگے برشو۔ چے؟ آ، گنی۔ گنی ءِ نیمگا برو فقیر، بلکہ ترا پناہی بدا ہو۔ گنی! ہے! فقیر، ہمیرا بیا، بیا، بیا۔ فقیر، اے مرد سک جذباتی ایں۔ وتی جندا کش کمبخت، جندا کشی مرد۔ گڑا آخر ما کجا بروشی؟ ٹیلگائی توکا بروی؟ لوگ ملک منی ہمیشہ نو کوا بروی؟ فقیر، آں پیداکی مرد۔ ارے پیداکی وہ یار۔ تو کئی گوما گپ آتے اڑے مرد؟ نا واجہ، کسی گوں گپ نیتوں۔ واجہ یکی چکر منگی معافی کن۔ واجہ چکی چورا واجہ پا۔ نا، نا، نا۔ تاکہ مرچی نہ کشانی لوگ حرام پمن۔ کشانی۔ مرچی ما کشانی۔ ہچو معافی گر مان دمبو۔ ما زانی فقیرا کشا کشی۔ ما نزانی کوانٹے ما کشیتے۔ ما جنازہ پش ما کپی۔ فقیر ءَ تو گندے سر جون۔ اڑے ہوش، ہوش تو لے ترا مرچی ما کشانے ہوش۔ جون۔ اڑے ہوش۔ تو وتی سجیں تپنگ ءِ تیراں کرچ کن۔ تئی تیر پکیراں لگاں، سوالی پیداک نبی۔ تو اگہ جلادی ئے، پکیر آپسری۔ تئی یک تیری نہ لگی، تی درسی تیرا کرچ کن، پکیر نہ لگی۔ پکیر زندگی لوگا کہتے، تئی تیری لگا۔ پلوشتگیں بوئی۔ ہاں، پشت ءِ پٹ تیرا گپتگاں۔ پشت ءِ پٹ ہم پرواہ نی۔ ایشی تیر زندگا تیر بجا، منا ایشی تیر نہ لگاں۔ گنی دکان بندی منی پہ۔ تو تیر ءِ توار نہ اشکو؟ تئی پتا جلادی ءِ پشت سوتکگاں، اے تیرا تئی پتا جنگا ایں۔ چے، اے وڑ چون بی؟ ہمے وڑے۔ تو بلا چو بچارے، ما چو چارینی۔ شر۔ آ، بازگی پکیری۔ پکیر! پکیر! آڑے گنی کرکتا کواں گوشو یار۔ چی ہمارے دل سیاہ کوتا یار، مان نتن چون بکی یار۔ پکیر، اے تیر تر نہ لگتا؟ اے آڑے تیر منا لگا۔ چون ما مسکتا پوجا بوتگوں۔ ٹینک شدا ایں مردمیوں۔ ایشی تیر منا نہ لگا، اگہ من میمیری منا گرمے سرے تاچینو کئی کشی گنی۔ اے آڑے تیر منا لگا۔ آ، اے پدا پیداکی یار۔ آخر ما کوا برو یار۔ اے تپنگ چو گونی مزنی پکیر تو نہ پچے یار۔ پسیل لکم۔ آئے پیداکی پکیر، پیداکی، پیداکی۔ تر نگندی بلے، پیداکی تر نگندی۔ یہ پاسیل سرا ہمے شومے اگاں نہ پیشی۔ یہ اسپیت، یہ اسپیت گندگا پیداکے۔ یہ پیشیگی لیٹرکے۔ پکیر ترا پجہ نیارتا بلے ہو۔ اے پشی سمجھگا ایں۔ اے ترا بگندی نشانگا کس چون نہ جاؤ۔ واڑی بلے بکنے آؤ۔ اے و پیشی کپتگ میاؤ میاؤ کنگا ایں۔ ما گوشتا بلکہ ہما شومے۔ منی خیال ءَ کاکا تو نہ پجہ او پیشی او۔ فقیر ادا تو بچتے او۔ ادا تو بچتے۔ تو کر فضلہ۔ فقیر کو شو؟ آڈا فقیر۔ بیا، بیا، بیا۔ کڑی آخر ای کوا شو یار؟ من ایشی بلے مصیبتی سرا داتا یار۔ استری ما داتا چکانا لاپی داتا، من استری دیگ نون نیلی یار۔ تو گنگی گونی منی پشتا کپتا کے کپتا، کپتا کے کپتا یار۔ ای وڑا ما برباد بی یار۔ من کنٹکاں چہ دستاں چہ کنٹک منی پر را یار، من چون بکی نو یار۔ ٹھیک ہے؟ گنی۔ گڑ تو نو سمجھا دارے مردمے، گڑ من چون بکی یار۔ ارے، تیر منا جنگائیں، ما جوڑی پوچا یہ سوتکا یار۔ ای زنے موقع مردمانی واسطہ ما غلط بوتگو۔ ارے، 20 20 جوڑی پوچ استری داتا، قداری نہ لڑتگا ہو۔ ارے، شو کم سے بے غیرائی یار۔ ہو؟ شو کم سے بے غیرائی یار۔ کس گرگے واسطہ تیار نہیں آؤ چرے۔ فقیر، آئیں پیداکیں۔ کپتا کی برکا سرا کا ترا پجا نیاری بکنگے۔ اے پیداکیں نم کوا بورگو یار۔ تو برکا سرا کا۔ برکا سرا کی؟ ہو۔ ترا بجانی نیو۔ کہیں، کہیں، کہیں۔ جی، کہیں۔ نو منا بات نیاری بلے۔ چے؟ اے ککر تو چکر پدا نان گونا پیداکیں۔ چونیں مصیبتی؟ ابا تی نان ما زاناں برکا تو کہ توے بزی۔ تو سکی شبی چکی ہو۔ ما زانی برکا تو کو مانو نو۔ بلے ای ٹیم با پتے دل نان کے۔ ترا کہ ای گونا کو ڈالا یار۔ پتے ڈال کے۔ مرچی جمعہ۔ برو مسیت دعائی بلوٹائی۔ پت زندگی لوگا بیت شوم۔ برو۔ برو نا۔ برو۔ لالا، اے تیرا تو کچکے جنگا تو ہی جنگا۔ ادا، یہ تیرا ما کچکے نہ جنگا، ما پکیر استری والا جنگا۔ منی آروسے پوچ سوتکگا۔ واللہ کہ بگندانی کشانی۔ لالا، تنا تئی نا۔ منی بھی 10 جوڑی پوچی مردے سوتکا گونا، تک ناکشائی مارو۔ ادا، انو و مغرب قضائیں، ما انو روگاؤں۔ صبح اللہ زندگی بکن، تیراں گندے آواز کو، گڑا کچک کنے بزن پکیر استری والا مرتا۔ لالا، بکشی برو۔ شر مردمے نہ، بکشی برو۔ ادا پریشان مبو، یکیں شپ سالے نئی۔ ما صبح کاں ضرور کشانے رواں۔ کشانے ادا۔ او منا کشے پکیر منو۔ تو کچی کشت کنے یار۔ اے پکیرا۔ آڈا توئی کشت کنے منا وشے آپسری۔ ارے۔ برکائے تو کہ تو منا پجا نیارتا نو تو منا کشے۔ برکائے تو کہ منا تو۔ ترا گوشا جلادی، منا گوشا آپسری۔ تو منا پجا کارے۔